سجاول الائي ڪيترن جا سر کڻي ڇڏيا. تون اڃا بچندي ٿي اچين. مون کي اها ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته سجاول تو تي رعايت ڇو ٿو ڪري. ڀاڄائي ان جو موت منهنجي هٿان ئي ٿيڻو آهي. ان جي ڪري ته مان بچندي ٿي اچان. هي ڀاڳيرن، تون سجاول کي ماريندين، ان کان پهرين اڳ مان توکي نه ماريان، مان توکي نه ماريان، ها؟ مار ڀاڄائي مار، جيتري اندر ۾ باهه اٿئي نه اها سڀ ڪڍ. هن دل ۾ جيڪا باهه ٻري ٿي نه، اها تنهنجي موت تي ئي سانبي. ڀاڄائي ادا توکي اجازت ڏئي ڇڏي آهي. اندران وڃي بندوق کڻ ۽ مون کي پورو ڪري ڇڏ. ڇو ٿي ايڏي رعايت ڪرين؟ تو نڀاڳي ظالم رن جو رت مان پنهنجي پلو تي هڻڻ نٿي چاهيان. جيڪڏهن اها اجازت مون کي مليل هجي ها نه، مان توکي مارڻ ۾ دير ئي ڪونه ڪيان ها. اها مون کي به خبر آهي ته تون گهڻن جا سر کڻي آئي آهين، پوء مون مٿان تون رعايت ڪيئن ڪرين ها؟ اهو ته مالڪ جو ڪرم آهي مون مٿان، جو سجاول جو هٿ اڃا آهي منهنجي مٿان، نه ته تون مون کي رت جا ڳوڙها روئارين ها. پر هاڻي رت جا ڳوڙها تون روئيندينء. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.